وعلتك لوني وعلتك لوني سلام أملا كرنعت عالم كينكم مدب لا تكتتلوا لهم زحلفة زغرنا لكم مدب تزرقعكم من تحاجسكم تكونوا نيوترو صولتنا يوم نحجي مبار بارتو تغيرنا متناكم علينا كاباهم دليا شير لايك سبسكرايب كومنت بمقباك تحاورنا بتحتنا نحتد مدبنا نبل نحجي مبار أبز حلفة خمس رأينا سب بقانتا سقا بالجا خوي نخلع رينا يلنا لومغ من توستو نبصوتنا من رأي أبزي ناي زحلفة بديس عدغ طراي تدريتو زجمره قدم أبزي قدم إزي انتو خونا ناي أسال الفايقون قد تصوتا زخونا لوتي أي ترايان كم ناي زحلفة دما بوغن بسمعيت اتمرح قانتا سقا عسرت على تتصوتي مالت حلاو لدات حسد 4 تخلقلتي بوغن يماناي متنقولا بوغن تسقام أملغو تاقوت أب مأكل دما وداسي خونتو بأسن تسلفون أب مأكل دما ندا كفافلو ندحريت نقدمي زمالالسو سلسته كسلفو كلو بوغن يماناي مسمر تعبيت أب مأكل سسعة بتسقاماي شنغ دما زمو تسلفون أب كلمي دما كم نايكن في آتقعتي سخران بيماناي مسمر كن إي دما بتسقاماي شنغ تسلفون كم كندي وسان آتقعي دما كتلت بمخان نتصوتا آتو أب تغيرت وانبر دما نحميت مسكر حصوت جهران أننتن سركن كم تغيرت بمصنح نوددر دلوات قانون بوغن حلنا اتمرح قانتا نفس دما حلا ولدات حقي أب مأكل دما بوغن يمان أمون مخان بوغن تسقام تعقستي أب مأكل دما لكسن حياونتن تسلفون أب مأكل زكافافلو دما بوغن يمان رئيسها مقطع بوغن تسقام تحتنا أب مأكل دما تمسقن تسلفون كم نايكن في آتقعتي دما بيماناي شنخ سلام تسقاماي شنخ دما حاقوس تسلفون كم كندي آتقعاي دما فقري بمخان عسرت على تزعوتن أو وانبر تغيرت دما صنعتن قال كدان سمعتنتن مكبارن سنيتن مسكر حقن كم تغيرت بمخان نتصوتا دلوات خونو أبز قد نزي فلي زبلوكن كانتا نفسي ولا قدا أبز زحلفة بتسبب بوتسيد يسعرو أبز حجقن فنانهم زعبه يزمسل بوغن كانتا سقاقن كم قدمهم شبدبت كبلو يرعيو بولوسكي كورات تعزرتنا انتهي يخسعب حبيرنا نكاتاتي اتي مكور ناي كله جزي مريح دانيا زغنة ملأخ ناي قداماي إبرت أوتا خجمر مس عزازة اتي نخجمر عجة أودي وبتحوى زنبر حالقا كانتا نفس زغنة تحتنا يوناب تمسكن بمقبال جميروا كانتا نفسكن أي كم قدمهم كعسو قلطافة زتحاوسو أقبابنا بلدات كانتا سقا ختصقعو تراعيو أي تنحنون بمنقد فقري نقانتا سقا دقفتان عسن باتي زغنة لعلواي لدات هاري ما دقز وطا حادا قن يقلع تفتنت أزيو السنبدا زمسل حالا ولدات كانتا سقا زغنة حاسوت رؤسو كنغنق تراعيه صوتا قتله إذا حادا قن قلع زا سنبدتهم كموسلو تتصوت كانتا سقا رقئ إلهم كعسو قاولا تراعيو ببقرب أول إنا تقاوابولنا بلدات كانتا نفسك تصقعو جمورو قن كسنتهم أي كعالن أبتت أنك أزيزان حزمسل مغان كاب إغري كنئي كمن طلع ترعيه أي تنحن دما حياونت أقبلا حياونتون من تمسكن أقبلو كمزي إلهم أب مكربان دما ندقفت بزاسرشو أقباب كبهال زكال أستاذ 10 دقايق حالفة انتو خانقن كدهل اللوم زيصانحو انك مصلو تتصاوت قانتا نفسها اندبت إنا تقاوالو نقدميت بمرح كعسو نحاقوس بمقبال حاقوسون أي حمقد نعون ندقفتون وانا نقانت وزغنة صدق التعبس أزياب بلت شوتو أب مبل 10 دقيق أمزقبا أبتي عالم يدا حاقوس كونه كمزي إلو دما بمرحنة قانتا نفسي صوتا قتصله اتي وطرو ممرا لما زغنة أسلتان قانتا سقا زغنة سمعت كوبوعبع ترعيه حجون انتو غنى قانتا نفسي حنو انكفاديو زدالي يموسلو داقي مامكو عسو كمانا تقلو ترعيو عايتنا حندما تتصوتاي سلام كاس إنا بلا كوبكيبنا فقري أقبلا فقري تقبلو مسكعت الرغبة إزي كله كخون فزيزو زحلفة حلا ولدا كانتا سقا زغنا حاسوت مستغرغل تخقراج وترعيه صوتا بمرحنة كانتا نفسي كتسلا دقايق ون مسؤول تعزره ناب 4 دقايق قصو تقما انت تتصوت كانتا سقا كنا وابو زغالو أي مسلون انتو غنقن اتي ناي كله جزي درقاف زغنة تتصعطي كانتا سقا زغنة صغران بولكو تبقيسو إنا خواخبا ناب لدات سحاسبا قعسو ناب لدات قصو لآخا انتو غنقن قون لدات ون كتبتسع أي كعالتن
ኣብ እግሪ ትዕግስቲ ዓለበት ትዕግስቲ እውን ኣይጸንሐን ንኣብ ቅድሚኡ ዝነበረ ትሕትና ኣቐበሎ ትሕትና ብወገኑ ንሓጎስ ኣቐበሎ ሓጎስ ድማ እናኸብከበ ነቲ በይኑ ኮይኑ ጽቡቕ ናይ ምጥቃዕ ቦታ ሒዙ ዝነበረ ፍቕሪ ኣቐበሎ እቲ ፊት ንፊት ምስ ሓላዊ ልዳት ጋንታ ስጋ ዝኾነ ሓሶት ዝተራኽበ ኣጥቃዓይ ጋንታ ነብሲ ዝኾነ ፍቕሪ ንሓሶት ንየማን ዝኸይድ ኣምሲሉ ኩዕሶ ንጸጋም ብምሕላፍ ብዘገርም መንፈስ ኣብ መበል 45 ደቂቕ ሸቶ ኣመዝገበ ደገፍቲ ናይ ጋንታ ነብሲ ዝኾኑ ስነ ምግባርን ሰናይን ሃብታም ዝኾነት ቤተ ክርስቲያን ሓጎሶም ምቁፅጻር ሰኣኑ ብኣንጻሩ ደገፍቲ ጋንታ ስጋ ዝኾኑ መስተን ሽጋራን ድማ ሕርቃኖም ምቁፅጻር ሰኣኑ ፀወታ ቀጸለ ተወሳኺ ደቂቕ ኣየድልን ዳኛ መልኣኽ ናይ ቀዳማይ እብረ ፀወታ ዛዚሙ ፊስካ ነፈሐ ተፃወቲ ድማ ናብ መቐየር ክፍሎም ኣምርሑ ናይ ካልኣይ እብረ ፀወታ ይቕጽል ናይ ካልኣይ እብረ ፀወታ ክቕጽል ዳኛ መልኣኽ ፊስካ ምስ ነፈሓ ከም ዕጫ መሰረት ብሓለቓ ጋንታ ስጋ ዝኾነ ስስዐ ኩዕሶ ተጀመረ ብህዱእ ኣቀባብላ ፀወታ ቀቲሎም ክዕብልሉ ዝደልዩ ይመስሉ ጋንታ ነብሲ ብወገኖም ቅልጣፈ ዝተሓወሶ ኣገባብ ፀወታ ክዋናጨፉ ተራእዩ እንተኾነ ግን ወይ ከኩዕሶ ካብ እግሪ ተፃወቲ ጋንታ ስጋ ክምንጥሉ ፀወታ ቀጸለ ከምዚ እናበለ ናብ ሱሳታት ገጹ ተገማገመ 15 ደቂቕ ብዘይ ዝኾነ ሸቶ ኩዕሶ ካብ እግሪ ጋንታ ስጋ ኣይተፈለየትን እንተ ዕብለላ ናብ ጋንታ ስጋ ዝዛዘወ ይመስል እንተ ናይ ምዕዋት ተኽእሎ ግን ኣብ ኢድ ጋንታ ነብሲ ነበረ ሃንደበት ግን ካብ ርጉእ ፀወቶኦም ዝተባረሩ ይመስሉ ተፃወታይ ጋንታ ስጋ ዝኾነ ስኽራን ኩዕሶ ሒዙ ናብ ልዳት ጋንታ ነብሲ ተሃንፈፈ ኣይጸንሐን ነቲ ኣስታት 60 ደቓይቕ ብቕዓቱ ዘየንፀባረቐ ኣጥቃዓይ ቅትለት ኣቐበሎ ቅትለት ግን ንምቕባላ ዝተዳለወ ኣይመስልን ገና ኣብ እግሩ ከይበፅሐ ማእከላይ ተኸላኸላይ ጋንታ ነብሲ ዝኾነ ልክሲ ቀዲሙ ካብ ኩዕሶ ዓንኬል ልዳት ቀሊዑ ኣውፅኣ ነዚ ዝረኣየ ስኽራን ናይ ዶንኪኻ ምንፅርፃር ኣብ ርእሲ ቅትለት ኣርኣየ ፀወታ ቀጸለ ተፃወቲ ጋንታ ስጋ ሸቶ ከመዝግቡ ብተደጋጋሚ ናብ ልዳት ጋንታ ነብሲ ተሃንፈፉ ግን ክሰልጦም ኣይከኣለን ኣብ መንጎ ግን ሓደ ነገራት ኣብ ሜዳ ብተፃወቲ ጋንታ ስጋ ክረአ ጀመረ ተፃወቲ ጋንታ ስጋ ዝኾኑ ብኣሰልጣኒኦም ዝተዋሃቦም ትእዛዝ ዝመስል ኩለኻትኩም ሓንሳብ ብሓባር ጸኒሖም ድማ በብሓደ ኣብ እዝኒ ናይ ተፃወቲ ጋንታ ነብሲ ምጉዕባዕ ዝተሓወሶ ሽርሽራ ዝመስል ተደጋጋሚ ተራእየ ግን በዚ ኣይቀጸለን እቶም ካብ ብዘረባ ብግብሪ ዝኣምኑ ተፃወቲ ጋንታ ነብሲ ዝኾኑ ሰላም ፍቕርን ዝተቐባብሉላ ኩዕሶ እቲ ካሳብ ሕጂ ሸቶ ዘየመዝገበ ሰላም ሓላዊ ልዳት ሓሶት ሓሊፉ ንኩዕሶ ምስ ሰኪዐት ኣራኸባ ኣብ ሜዳ ሓጎስ ኮነ ወናኒ ጋንታ ዝኾነ ጽድቂ ናብ ታሕቲ ሜዳ ወሪዱ ምስ ኣሰልጣኒ ጋንትኡ ዝኾነ ሕልና ክትሓቋቑፍ ተራእየ እዛ ሸቶ እዚኣ ኣብ መበል 88 ደቂቕ ብምዝጋባ ቀታሊት ንተፃወቲ ጋንታ ስጋ ድማ ተስፋ ተቆርጽ ነበረት ግን ክሳብ 9 ደቂቕ ዝዛዘም ፀወታ ቀጸለ እተን መገላበጢ ዘይብለን 3 ደቂቕ እውን ስርዓተን ሓልየን ተወድኣ በዚ ድማ ፀወታ ብጋንታ ነብሲ ተዛዘመ ብስምዒት እትምራሕ ጋንታ ስጋ ድማ ብወናኒኣ ሓጢኣት ተመሪሓ ርእሳ ኣድሚና ካብ ሜዳ ክትወፅእ ተራእየት ንኹሎም ደገፍቲ ጋንታ ነብሲ ድማ ንኹሉ ግዜ ናብ ሜዳ ንኸይምለሱ እኳ ተተመነዩ ግን እንታይ እሞ ይገበር ክሳብ እዛ ዓለም እዚኣ ዘላ ግን ተፃብኦታት ከም ዘየቋርፅ ገና ሕቶ ከይተሓተተ ዝምለስ መልሲ እዩ ግን ንሕጂ ርእሶም ኣድሚኖም ክወፁ ተገዲዶም ኣለዉ እዚ ብላዕለዋይ ተዓዛባይ ዝኾነ ጎይታ ኩሉ ዝኾነ እግዚኣብሔር ዘሕጎሰ ውፅኢት ብወገን ወናን ጋንታ ነብሲ ዝኾነ ጽድቅን ኣሰልጣኒ ዝኾነ ሕልናን ዓቢ ፍናን ዝሃበ ነገር እዩ ኣብዚ እዋን እዚ ብስጋዊ ትምኒት ተባሒቱ ዝነበረሉ ዘሎ ዘመን ከምዚ ዝኣመሰለ ኣብ ውሕዳት ጥራይ ዝርአ ሕልና ዝመልኦ ውፅኢት ክርአ እንከሎ ብዙሓት ክስዕብዎ ተስፋና እዩ ከመይሲ ብሓጎስ ጥራይ ዝኣክል ብትኪ ጨና ብዘወላውል ናይ መስተን ሽታን እስታዲም ካብ ሞልኡ ሰብ ዝኣክል ክቡር ፍጥረት ኣብ ትሕቲኦም እንተተቆፃፂሮሞ ደኣ ከመይ ክኸውን እዩ ንሕሰቦ እሞ ብምግማቱ ኣዝዩ ዘሸግር እዩ ስለዚ እዚ ብጋንታ ነብሲ ተረኺቡ ዘሎ ዓወት ደስ ከብለና ይግብኦ ከመይሲ ኣብ ጽላል እታ በዓልቲ ጸጋ ዝኾነት ቤተ ክርስቲያን ዝተጸግዐ ከቶ ከም ዘይጠምን ጸምእን ከምኡውን ብሕማቕ ነገራት ከም ዘይጽሎን ዘርኢ ምልክታት ካብ ትዕግስትን ሓጎስን ተዓዚምና ኣለና ስለዚ ብዝበለጸ እዚ ነገር እዚ ንእግዚኣብሔር ዘሐጉስ ካብ ኮነ እታ በዚ ሓጎስ እዚ ዝተሓጎሰት ቅድስት በዓል ጸጋ ዝኾነት ሃብታም ቤተ ክርስቲያን ከመይ ናብኣ ዘይንጽጋዕ ደጊምና እንኳዕ ሓጎሰኩም እንኳዕ ሓጎሰና እናበልና ንጋንታ ነብሲ ወትሩ ድማ ዓወት ንምንየላ ሰላም እግዚአብሔር ምስ ኩላትኩም ይኹን
وعلتك لوني وعلتك وعلتك لوني وعلتك